السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ تساں میرے ݙیہدے پیو یوٹیوب چینل امجد خانزادہ۔ اڄ معذرت دوستو، میں ٹائم نہیں کڈھ سڳیا ولاگ واسطے، کیونکہ اڄ میں مصروف ہاں ٻہوں زیادہ، تے میں کتھے ڳیا ہویا ہم، تے لہذا ٹائم ملے، میں آیا ہویا تاں کوٹلے غلام شاہ، تے میں آکھے دوستیں کوں تھوڑی جہی گپ شپ لا گھنوں دوستیں نال، تے انہیں کوں تھوڑا جہا ݙکھا وی گھنوں ماحول ایݙوں دا۔ میں کوٹلے غلام شاہ آیا وداں، تے میں سب توں پہلے اگر پریکٹس کیتی ہم، تاں میں ہی کوٹلے غلام شاہ دے وچ کیتی ہم۔ میں اتھاں کر تقریباً کوئی 3 سال کٹ ڳیا ہم۔ ٻہوں اچھے لوگ ہن، ٻہوں پیار اخلاق والے لوگ ہن، محنتی جفاکش لوگ ہن، تے ٻہوں محبت کرݨ والے لوگ ہن۔ میں 3 سال شروع شروع دے وچ پریکٹس اتھیں کیتی ہم، کوٹلے غلام شاہ دے وچ۔ اے تساں ݙیہدے پیو سو ماحول اتھوں دا۔ تے اللہ پاک انہیں کوں ہسدا وسدا رکھے۔ تے ساکوں وی۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ فصلاں پک چکی ہن، ݙیہدے پیو سو۔ ٹوٹل فصل پک چکی ہے۔ غریب ہݨ روٹی واسطے تنگ ہن، اٹے واسطے تنگ ہن۔ ماشاءاللہ پکے فصل آ ڳئے ہن تے روزی روٹی بݨ ویسے غریبیں دی وی تے زمینداریں دی وی۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ تے میرے چینل کوں سبسکرائب کیتی کرو، امجد خانزادہ۔ تے دعائیں یاد رکھائے، اللہ حافظ۔ ماشاءاللہ سئیں، اڄ جھڑ بݨیا ودے۔ اڄ لڳدا ہے جو بارش تھیندی ہے ساݙے علاقے دے وچ۔ اے تساں ماحول ݙیہدے پیو سو کوٹلے غلام شاہ دا۔ کوٹلہ غلام شاہ خان گڑھ کنوں تقریباً 2-3 کلومیٹر ایݙے دیہات تے تھی ویندے کوٹلہ غلام شاہ۔ اڄ جھڑ ہی جھڑ ہن، لڳدا ہی ہے جو بھئی اڄ بارش تھیندی ہے، اڄ رحمت تھیندی ہے، اللہ دی بارش تھیندی ہے، اللہ پاک بارش رحمت آلی ݙیندے۔ تے پکے فصل ہن، اللہ پاک رحمت کرے۔ تے تھیوے نا، اے مہینہ کھن اللہ سئیں معافی چا ݙیوے، پکے فصل ہن، غریبیں دے محنتاں کیتی کھڑن۔ تے اگر بارش تھی پوندی ہے تاں نقصان ہے۔ اونویں کم سارے اللہ دے چنڳے ہوندن۔ او جیرھے وی اوندے کم ہوندن، ہوندے چ ہوندی قدرت ہوندی ہے، بھلائی ہوندی ہے، اچھائی ہوندی ہے انسان واسطے۔ ول بھئی پکے فصل ہن، اللہ پاک رحمت کرے۔ اے ݙیہدے پیو سو تساں۔ اے میݙا ہک پیارا بزرگ ہا، میݙا جئیں کہ جٹ ہا، میݙے واسطے قابل احترام ہا۔ اے ہوندا گھر ہے سامݨے، چاچا محمد بخش ہوندا ہا۔ جݙݨ میں اتھاں کر اپݨی ڈاکٹری the practice شروع کیتی ہم، تے اوں بندے میݙے ساتھ رہ ڳیا، اوں بندے نے ٻہوں میرا ساتھ ݙتا۔ تے اتھاں میکوں گھن تے اوں آوݨ والا سردار صادق خان ہا، سردار صادق خان گوپانگ اتھاں علاقے دا زمیندار ہا۔ میکوں خان گڑھ ڈوما دے وچوں گھن آوݨ والا ایں کوٹلے غلام شاہ دے وچ او سردار صادق خان گوپانگ ہا۔ چاچا محمد بخش وی ہیں دنیا توں ٹر ڳئے تے سردار صادق خان گوپانگ وی ہیں دنیا توں ٹر ڳئے۔ اللہ پاک انہیں کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ٻہوں ہی ݙوہیں اچھے بندے ہن۔ سردار صادق خان ٻہوں انیسٹ، دلیر، بہادر تے جذبے والا انسان ہا۔ دل دا صاف ہا، بالکل گھیو دا گھڑا ہا۔ دل دا بڑا ہی صاف انسان ہا۔ اللہ پاک مرحوم کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اوندے کنوں میں ٻہوں ہک کجھ سکھیاں۔ زندگی دی جیڑھی ہک طور طریقہ ہوندے، اوں بندے کنوں میں ٻہوں سکھیاں۔ میں عرض کریندا پیا ہم، ٹاپک چاتی کھڑا ہم، سردار صادق خان دا، چاچے صادق خان دا۔ اوں کنوں میں ٻہوں کجھ سکھیاں زندگی دے وچ۔ اللہ پاک اونکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین ثم آمین۔ میں تہاݙی خدمت عرض کریندا پیا ہم جو کوٹلہ غلام شاہ، کوٹلہ غلام شاہ، سید غلام عابد شاہ شمسی، انہیں دے والد صاحب نے اے ناں رکھیا ہیں علاقے دا کوٹلہ غلام شاہ، یا سید غلام عابد شاہ شمسی نے خود رکھیا، ایاں ہی سݨݨ اچ آندے۔ ایندے توں تقریباً 2 کلومیٹر دی دوری دے اتے اڳوں موضع سرکی آندے، سرکی کنوں ولا تقریباً 1 کلومیٹر دی دوری دے اتے دریائے سندھ آندے۔ دریائے سندھ دے نال ولا دریائے چناب، اے وی 1.5 کلو دی دوری دے اتے، 1.5 کلومیٹر دی دوری دے اتے دریائے چناب ہے۔ اے سرکی دے مقام دے اتے ݙوہیں ٹچ تھیندن، ملدن جیئں آکھیجے۔ دریائے سندھ تے دریائے چناب، اے ݙوہیں ٹکر ݙیندن اتھائیں کر۔ ٻہوں ہی صاف ستھرا علاقہ ہے۔ اتھوں دی زیادہ تر کاشت جیڑھی ہے کݨک، کپاہ، کنولا، اے لوگ کاشت کریندن۔ ٻہوں پیار کرݨ والے لوگ ہن۔ تے اڄ میں ایݙیں آیا ودم تے میں آکھیا اتھوں دا ولاگ بݨا گھندوں۔ تے دعائیں چ یاد رکھیسو۔ اللہ حافظ۔